ئالدى بىلەن، ئەلۋەتتە، بۈگۈن تېمىمىز ناھايىتى مۇھىم بىر تېما، ئۇيغۇر دۆلەتچىلىك پەلسەپىسى. بۇنىڭغا كىرىشتىن بۇرۇن، ياپونىيەدىكى، سىز ئۇزۇن يىلدىن بۇيان، 18 يىل بولدى، شۇنداقمۇ، ھازىر ياپونىيەدە تۇرۇۋاتقىنىمدا؟ ئۇنىۋېرسىتېت، ماگىستىرلىق، دوكتورلۇق تۈگىگىچە بۇ يەردە ئوقۇدىڭىز. ھازىرقى مەۋجۇت ياپونىيەدىكى خەلقىمىزنىڭ ئەھۋالى ھەققىدە، سىياسىي پائالىيەتلىرىمىز ھەققىدە قىسقىچە ئۇنىڭدىن بىر كۆرۈرمەنلىرىمىزنى ۋاقىپلاندۇرساق. بولىدۇ. ئەۋۋەل سوئالىڭىزغا رەھمەت. ناھايىتى مۇھىم بىر سوئال. ياپونىيە بارلىق دۆلەتلەر ئىچىدىمۇ ئۇيغۇرلار ئۈچۈن قارىغاندا تېخىمۇ مۇھىم بىر دۆلەت. بەلكىم ئەڭ مۇھىم دۆلەت ئۇيغۇرلار ئۈچۈن ياپونىيە بولۇشى مۇمكىن. چۈنكى چەت ئەلدىكى ئۇيغۇر زىيالىيلىرىنىڭ سەرخىللىرى، ئۇيغۇر سىياسىي ھەرىكىتىدە بولسۇن، مەيلى ئىلمىي ھەرىكەتلەردە بولسۇن، ئومۇمەن، ياپوندىن چىققانلار ناھايىتى چوڭ بىر مەركىزىي كۈچ سۈپىتىدە ھەرىكەت قىلىۋاتقانلىقىدىن بىز خەۋەردار. ئەلۋەتتە، تۈرلۈك دۆلەتلەردىكى زىيالىيلىرىمىزنىڭ سانى ۋە سۈپىتى، ئۇنىڭدا ھېچقانداق بىر گۇمان يوق. خوش. ئەمما ياپوندىكى زىيالىيلار، مەيلى تەبىئىي پەن بولسۇن، مەيلى ئىجتىمائىي پەن بولسۇن، ياپوندىكى ئاشۇ مەۋجۇت بىر مائارىپ سىستېمىسىدىن پايدىلىنىپ ئولتۇرۇپ، قانداق قىلىپ ئۇيغۇر مىللىتى ئۈچۈن خىزمەت قىلىش دېگەن مەسىلىدە ھەر بىر ئۇيغۇر زىيالىيسى تىرىشىپ ئىشلەپ كېلىۋاتىدۇ. ناھايىتى نۇرغۇن مەشھۇر شەخسلىرىمىز بار. بۇلار مەيلى كومپيۇتېر ساھەسىدە بولسۇن، يۇمشاق دېتال ساھەسىدە بولسۇن ياكى باشقا ئىنژېنېرلىق ساھەلىرى، ئىقتىساد ۋە ئىجتىمائىي پەننىڭكى، مەسىلەن، مائارىپ ۋە باشقا ئەدەبىيات ساھەلىرىدە، فولكلور ساھەسىدە بىزنىڭ نۇرغۇنلىغان سەرخىل زىيالىيلىرىمىز بار. بۇلار ياپون تىلىدا نۇرغۇنلىغان ئېسىل تەتقىقاتلارنى ئېلىپ بېرىپ، جامائەتكە سۇنۇپ كەلدى. بۇلارنىڭكى ئەمگەكلىرىنى بىرمۇ بىر تونۇشتۇرساق، ناھايىتى ئۇزۇن بىر ۋاقىت كېتىپ قېلىشى مۇمكىن. ئەمما شۇنى دېيەلەيمەنكى، ياپوندىكى ئۇيغۇر سەرخىللىرى دۇنيادىكى بارلىق سەرخىللار ئىچىدە بەلكىم تېخىمۇ جىددىي ئىشلەۋاتقان، تېخىمۇ قاتتىق ئىشلەۋاتقان، شۇنداقلا تېخىمۇ مەسئۇلىيەتچانلىق بىلەن ئىشلەۋاتقان زىيالىيلار بولۇشى مۇمكىن. ئەمدى سىياسىي ساھەدىكى پائالىيىتىمىزگە كەلسەك، بۇ يەردىكى ئەڭ مۇھىم ئورگان ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتى. مەن ھازىر شۇ جەمئىيەتنىڭ دائىمىي ھەيئەت ئەزاسى. ئەلۋەتتە، مۇشۇ يېقىن مەن كىرگەندىن كېيىنكى 3 يىلدىن بۇيان ياپوندىكى ئۇيغۇر سىياسىي ھەرىكىتى ناھايىتى تېز سۈرئەتتە تەرەققىي قىلدى. بىر قانچە يىلنىڭ ئالدىدا ياپون پارلامېنتىدا بەلكىم ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك ئاۋاز چىقماسلىقى مۇمكىن، بەلكىم مۇمكىن ئەمەس دېگەن قاراشلار بولغان. سەۋەبى، ياپون خىتاينىڭ ئىقتىسادىي مۇناسىۋىتى ئىنتايىن زىچ. خوش. شۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇ ئىقتىسادنىڭ ئالدىدا بۇ ياپون ئېگىلىپ قېلىشى مۇمكىن دېگەن قاراش بار. ئەمما بىز ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىدىكى ھەر بىر ئەزا، بارلىق قېرىنداشلىرىمىز ناھايىتى زىچ، ئورگانىك ھالدا بىرلىشىپ، ئاۋاز چىقىشى بەلكىم مۇمكىن ئەمەس دەپ قارالغان ياپونىيە پارلامېنتىدىن ئۇيغۇرغا مۇناسىۋەتلىك ئارقا-ئارقىدىن ئىككى قارار، ئىككى ئاۋاز ماقۇللانغان بولدى. بۇ ئاۋاز مەجبۇرىي ئەمگەككە مۇناسىۋەتلىك، شۇنداقلا كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى ياكى ئىرقىي قىرغىنچىلىققا مۇناسىۋەتلىك قارار. يەنى بۇلتۇر 12-ئايدا بۇ قارار ئارقا-ئارقىدىن ماقۇللانغان بولدى. ياپوندىكى سىياسىي ھەرىكەت ئومۇمەن ياپونىيە پارلامېنتىنى، ياپوندىكى ھەر قايسى شەھەرلەرنىڭ شەھەرلىك پارلامېنتلىرى، ھەر قايسى ئۆلكىلەرنىڭ ئۆلكىلىك پارلامېنتلىرىنى ناھايىتى ئىنچىكىلىك بىلەن لايىھەلەپ، قانداق قىلىپ بۇ سىستېمىدىن ئۈنۈملۈك پايدىلىنىپ، ئۇيغۇر ئۈچۈن ئەمەلىي ئىشلىگىلى بولىدۇ دېگەن تېمىدا ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتى يېقىنقى 3 يىلدىن بۇيان ناھايىتى زور ئەمەلىي نەتىجىلەرگە ئېرىشتى دەپ قارايمىز. بۇ يىل 10-ئاينىڭ ئاخىرىدا ياپونىيەدە چوڭ بىر پائالىيەت بار. بۇ بەلكىم بۇنىڭدىن كېيىن تۈرلۈك مېدىيالاردا ئاشكارا ئېلان قىلىنىدۇ دەپ ئويلايمەن. شۇ يەردە، بۇ يەردە دېيەلەيمەنكى، ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتى ياپوندىكى بارلىق سىياسىي پائالىيەتلەرنىڭكى ئاساسىي كۈچى، نېگىزى بۇ يەردە. بۇ يەردىكى تۈرلۈك زىيالىيلىرىمىز مۇشۇ ئۇيغۇرنىڭ مەنپەئەتى ئۈچۈن، ئۇيغۇرنىڭ ئاۋازىنى چىقىرىش ئۈچۈن بار كۈچ بىلەن ئىشلەۋاتىدۇ دەپ ئويلايمەن.